أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم كما صليت على إبراهيم وعلى آله إبراهيم إنك الحميد المجيد. حسبنا الله ونعم الوكيل. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. الله الله ربي لا أشرك به شيء. السلام عليكم ورحمة الله وبركاته. والسلام يا دمان أمد برنامج جيدة كحران ملك سيد أدونك دعالي سكتشوفتان وأنا أكوين MMS oo idin leh meel kasta joogtaanba soo dhawaada soo dhawaada soo dhawaada caafimaad iyo barwaaqo iyo baraar iyo bashbash ayaan ku jiraa. Waxaan rabaa inaan idin sheego channelkayga qofkii daawado oo subscribe-ka iyo thumbs-ka iyo share-ka ii saar. Shaahayga halkaan ku sameysanaya sokoraniga macbo mala barcaba. Waxaan rabaa inaad ii saartaan subscribe-ka barnaamijyada xasaasigaan inaad igala socotaan. Alxamdulillaahi rabbil caalamiin. Irka cabaar ii jira nabad iyo baraar iyo barwaaqan idin rajaynaya. Waarta oo meel dheer aad ku gaartaan baan idin rajaynaya. Waxaan ka sheekeynayaa guurarka iyo dhibaatada iyo gabdhaha dhibaatooyinka ku dhaca. Baan rabaa inaan idin ka sheekeyo guurarka iyo dhibaatada uu leeyahay, khasaaro iyo faa'iidada guurku waa leeyahay. Nin xun waxba ragga dhan ha dhihinina. Raggu waxay ku xun yihiin waa hal, halkay ku xun yihiin waxa weeyaan inaysan isqabanin, isma qabtaan. Ragga Soomaaliyeed, ragga adduunku way isqabtaan. Nimanka Soomaaliyeed waxay ku qaldan yihiin isma qabtaan. Waxay naga dhigtaan cadowgooda koobaad oo ay leeyihiin inaan annaga nahay bay naga dhigtaan. Badmanihiin, waxaan nahay walaalahood, waxaan nahay gabdhahoodii, waa wiilasheenii, waxay noo yihiin, waxa annagu ay noo yihiin waanu noqonaa. Laakiin ayagu ma yaqaanaan waxa ay noo yihiin. Taasaa problemka haysata. Ninku hadduusan mar qaban karinin rag ahaan, maaha qofka in la qabto gacanta lagu dhago oo wax kaa yeelo necessary ma ahan. Muhiimaddu waxa weeye qofku in uu kuu yeelo, in uu yahay, inaad la hadashid, inaad ka hadashaano, inaad ka hadlaano, siday marka dumarkuba qaad sameeyaan, siday usoo wada yaacaano caadifada u sameeyaan, baa waxaa laga rabay inay ayaguna markay qalad galaan ay caadifada umaxeeyaan. jecel yahay wiilka Soomaaliga gabadha Soomaalida inay burburto, inay baaba'do, inay dhibaatooto. Ninka kale hadduusan ninku markaa celinaynin, miinis dhibaatada wuu ku raaxaysanayaa. Dhibaatadaada miinis wuu ku raaxaysanayaa. Marka dhibaatada maxaa baabi'in kara? Dhibaatada waxaa baabi'in kara iyada oo qofka la dhaho okay la garab istaago. Iyada oo qofka la garab istaago. Qofka marka la garab istaago wuu iloobayaa dhibaatadii, hiilada. Gabdhaha waagii hore iyo maantay way kala qalbi fiican yihiin. Gabdhuhu waagii hore aad iyo aad iyo aad bay waxay ugu fiicnaan jireen walaalay lahaan jireen, wiilal walaalahooda u hiiliya ayay lahaan jireen, wala garab istaagi jireen. Hadda waxaan aragnay gabar walba waxay la qaylinayso oo la buuqayso waa walaalla'aan. Waa walaalla'aan. So walaalla'aan markaa tahay wax badan baad dareemaysaa. Gabadha walaalkeed uu garab taagan yahay ama u hiiliyo gabdhaha way ka farxad badan tahay, meelahaanoo kale kama qayliso. Gabar haddaad aragtaan baraha bulshada ka qaylinaysa ama cartamaysa, dagaalamaysa, ooyeysa, ciishaysan, waa gabar walaalkeed garabka weyday. Gabar walaalkeed garabka weyday. Hadday walaashaha horay garabkaaga soo weyday, markay baraha bulshada tagto ama meel babliga tagto kama raadinayso. Si kastaad wax ugu sheegtay marku yeelayso dukas horey kaaga soo weyday. Waxa naga wada qaylisiinaya in allaale inta baraha bulshada ka qayliso o dhan waa gabar garab weyday. Miciin bay maxay biday? Baraha bulshada. Yaa imika baraha bulshada ugu tagtay? Rag aan garab, rag aan garabna u ahayn, ehelna u ahayn ayay baraha bulshada ugu tagtay. Rag aan arxan iyo agab midna u gelinin bay baraha bulshada ugu tagtay. Waa kee? Waa ninku caayaya, waa ninku caayaya, ninku cadaabaya, waa ninku maagaya, waa nin xumaantadaadii banaanka soo dhigaya, waa nin guur beena kuusoo bandhiganaya. Bikos ninku wuxuu kaa baqaa markaad walaal leedahay. Marka wiil kula dhashay uu ku garab taagan yahay, nin xataa guur ciyaara kuma soo bandhigan karo. Laakiin haddaad aragtid nin kugu soo degdegaya, waa ku jeclahay, guur baan kaa rabaa, waa nin ku og inaadan walaal lahayn. Kow, nin inaad walaal leedahay ku og. Ninkan aan maqlay inaan walaalkay inta nin i weydiistay uu yidhi akhas ma kula tahay inuu asagu wanaagii galayo, because wuu ogyahay in walaalkeed idhaha, in walaalkay idhahayo akhas. Daas waay buu kuusoo haweysanaya, daas waay buu kuugu imaanaya, daas waay buu kuugu ciyaaraya, daas waay buu isku tegaya. Laakiin adiga waxaa lagaa rabaa inaad waxaasoo dhan og tahay inay tahay wax dhaca, laakiin adigu aad noqotid strong. Bismillah. Inaad adigu noqotid strong waa very hard, waa wax adag,
ووحنا ودي بدن لكن ووحنا نو هذا المها هذا المها نو هذا المها هذا المها هم برزي أرق مها أرق مها نو هذا المها هذا المها هم برزي أرق مها أرق مها بوم أو هذا أنا بوم بام ببرتير بالها السريفاية وحسن سكر حدا عبه وكمبر وأورنج ولين عادية من تجي وكم بقر من تجي رمك صوت رعية أنت أسا أذكر حدا بيوه ذا نعبا مرك بيوه ذا بنعبا بسم الله ما أنت واحد عبي كرتاه أنت اللي ترى هذا تدور بيع عبي كرتاه because بيع عادي ما أورد معايا so and هن هن هذا المهن ولا الكي هدو قرب كي يقتلنا لها نين أنا قبرها بالشدة ما بيقدرني ما بتشعلها ولا الكي بتجلا ولا ولا شيء ما بتشعلها لكن نين كاس محوقي هاي إنه ولا الكي هاي كي شري أنت عنن قدري كويري يا ربطة ويري مليون هبلاية ما هي مليون أخس من كيري أخس مركا نين أخس عليك إله بوقي هاي نقدر نشري داس واي بو أنا كنا يجو صدر دقيا داس واي بو أنا كنا يجو إمارية داس واي بو أنا كنا سو هدرا ولا هي كبر هير هيجا بنكورسلي أوكي كبر هير هذا مركولي يا واقورسلي شالي كبر دي أفهمي أو دي باتي هير هذا هاي شالي كبر دي أفهمي أو كنا دقي سي أو كتجي وحياة هاي كبر عمر محمد هاي إن أديرتي سيدو إن أديرني وحكو قيمين أيو كبر ده الصبح إن أديرتي سي هاي هو يدين عيني أيو على هاي هم السجار وارن حرور هاي ستة هم وارن أسجار حرور هاي ستة بنك قبي وعي أولها هم يا شاك بنتا لا يسوقشن فيك إس فيك هلا دوانين كي سدوه دس عايوي أنا هو حاسة إنه قرنية because وصامرة because وهو عن صامرة وصاعر كي من كبر قب صدوه ده هو يدين عاي وصاركة صمالي بكل حركة فاملو ييغا مولي بكل حركة وحا مركا ربا إنا إذين شايفو أنا إغا وحكا ستو إسو كاري وها أغا إنا إغو بعيان إنا أنا نقرب لهين أو ورال لهين أو نين صماليات وصن ورال إيغا بقينين وها أغا سو قبركا ستو أنا إغا إلا مدهين يا أو ورال حق لباتكو عرفتين تنوكا لها ديكو قد عدو سلا استرون ونقول لهين أنا إغا بالهان كرفا إنتان أغا لي تيك توك إنتان أفرطي بان إيرين كقطنا إيرين كان قطنا حنك دقي وحقوية هاي بان صو صار وحقوية هاي بان صو صار he's nothing he is nothing he's nothing he is nothing محوية هاي بان ماهن تان ماهن so حنك يعني فار ومن كيسي بان كينا ما حانتو سينا دي كر يس واكو جعلاي خصب ويناي وكو جعلاتا ما جعيل باكرا بانو ما يوحان تو سيا سيداي رقم ناقاها اوغا ديغان خصب ويناي قربتا وضي هداناي خصب ويناي قربتا نين هداناي خصب ويناي قربتا ناقبا للقوسنا يا خصب ويناي قوقبا إنا خصب أنوغو نردهي كرو آديغا هدي لايقو لهيرا انديدي كرو أساقو سيدو اديدا يان كتو سيا أدوغ إنا اديدي نين هدي خصب لقو قدر أترادي ناوريا ناوريا إنا أترادي سبحان كبري من إنا كده كره خصب خصب أي وجه على نسابن كوري عند هذا يقدر استراهم بعدها سمين مركب وحاسة أنا وحيدني شقيا إذا كان وحيدني بريا دمروا سد استراهم نقول هيدين وحامم هاد علينا يا قبلها صوماليات يا مانت كعيب إيه جرنا يا إذا ك family النقطة friend النقطة ولا على النقطة سكدوا بماذا إسقرب استعدى إسكسر نادى ما حان كل ليها وفقت ووح كوفي عن نمكوا إسكسرينه وإسدلان هذرا وإسوي ليه هذرا وإستعدي هنا هذرا وإسقرب استعدى سواء دي كنا سدح بدأ أورنج جاب أنت إسول القام أنت إستا إسول القام وحبيت إسكسر فتان كيس الله هذا ماكو عاف ما له صحيح بقدر أن يكفي كلام واي فهو حكوا سكرين أنا ولا واحد ربنا نبغى كتو خالد كارج شيء ما إلو خالد كارج شيء إلو ولا شكله هو سو شيء ذو إسوه إللي وأرك يصير ناك تقرع يصير نك تجوعا سوماليا ده هسهر كسو حجارسي وألبابك أفرى وما مليون
إنه ملو البيتشوغان استرانق بلاس فيتامين ديقة وأكتع علي قبرها لما شاء إلهي بها يما أنت لمن الله إن إلهي بها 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 كدلها لكن أنت أدون كنوصي حياتك ونوره وأنا أكون كردها بتشانك يخوف كده أوضا وسبسكرايب يتبعك كيشارك إيسا أوضاقي إن راح محما إيه كرك مذوبة إيه تمحوالا كقبي إيه الكهر عين أفلو ماشان لقي واركتين أفلو عيدا كتيدي ديوس وحرادين أيوها دنبولها تقوم بها دنتي سأسوهم قارنين بان هوري أعني أنا كبار كستو أساس من سجود ديو إنه وح خلاص كسم عينا أدير كل ذي وح نقوم كرتان قادرين تقدر بان نقوم لنا وأسقر بستاجينا وأسكوه لنا ننك حنا وأسكر ريحنا ننك وناكسنا thank you بان كلنا so ننك وناكسنا وفي ما ريا مركب قبل في عنا أسكود دوبان الهلا كل ذي نقدر هداو ذا بدهين هداو ذا دتين هدا فنانين تين هدا تنيرتين هدا وايلتين شغال هداتين سياسة هدا كوتشتان قرشوغ هداتين كل قمت قاون هداتين مد بالولا هداتين كل ذي ومن بارناي وانا انا اسكت ترسلنا قادرين هداين نقرنا نمان كوي بقيان مد هذا كلام افريكا ما اكتهين انا انا ابو رجا كوش قيسين كلام واقوري انا ابو كوين اهل كلام رجو نوذي كلام اكتهين رحن كيما سوء علينا إن رجو إن حمبار قبيض بذكر ليس هم لا يعلم جوسي قبيض لقوا أبي يوسف أي ما قبيض به نيكو أبي يوسف أي قبيض يوسف ما قبيض به نعم نيكو نعيب قبيض يوسف ما قبيض به جوران كلا عادو جوران كقاركود جوران كلا عادو قف كان تقول تقول جي أسوأ كل إمسو جوسي فاش حل أو الكهلا بروح إسكودية أنا كوين أنا كوين كردهب كوين كردهب أنا جوا إلى هاي بان كردهب كوين كردهب كوين أنا كردهب وإسكودية بقم كاس حكاية كرك مذوء الكهرة إيه تما حالك قبل إيه إنها قدر صلي ويل كأه بلا بروفيشنال كأه تراك درايفر كأه وحار كأه إنه أنا قبالها إذا رفع نوريا نوريا نو يس لس ما تاي كاس إيه من لما دنا نبى إنه أبي يوسف أنا قيّ كبر صومالي من ورا أنا كون كردهب إديله وتجعل هاي تشانل كي سبسكرايب كا يتابع كي شير كا إيسار كا بلو هراء الصعدة هراء الصعدة إديري أجانب كا كوس هاري حتى لو كان كسوة ذا جانب كوا لجوسنية نين هدي له وايو صوماليين نين أجانب ولا راعية why not why لو جوسن وين why لو جوسن وين why ولا جوسنية ورا أنا كون كردهب إديله السلام عليكم ورحمة الله وبركاته.